سردار سائیں، اے مئے پسندیدہ گانا ہے۔ اے مئے چھپا کنے کمے روش۔ وش یار، باز وش۔ باز سک وش آواز ہے، ماشاءاللہ۔ ابا کمے تیزی ات گوشے آواز ءَ برز کنے۔ بھائی دعا سے بندی ہو۔ انشاءاللہ۔ ہاں بابا، اے سالا در کپت نوا، ہاں۔ سالا در کی ہو۔ سعید جان، تئی شاعری ہے، مئے پسندیدہ کلام ہمیشہ۔ ہاں سردار صاحب۔ بے شک تئی ہر شے بلوچ پراپرٹی ہیں، گرتد۔ اے مرشدہ ڈیڈی کا بلوچ راج واسطہ ہیں۔ واہ یار۔ چائے کدو چورواں؟ ایس پی؟ ہاں نا۔ سنگتاں شعار دے، سلام آ دے تو کل۔ محفل ایشانی نام ہے بابا۔ ایس پی جوائن چائے اور لشکر۔ غالب خان، مہربانی تئی۔ اکمل خان، تئی مہربانی، تو ہر وقت گندگ ءَ مئے واب بوتر۔ حاضر محمد حسن محمد قریش۔ ایک خاص فرمائشی میر حسن بلوچ ہے، کند کوٹیش۔ میر حسن مری بلوچ۔ گر تمشیا گوش۔ کھندا شغانا جنا جانی گو مزارا۔ قربان، ماشاءاللہ۔ گوشتے صحیح مرشد۔ دومی۔ آفے ورے، آفے دیتی تھا۔ آپ سیدی زیر دئی۔ بس یک کلام ہے۔ سر، یک۔ ہاں۔ بس۔ فیصلہ ہے کرتے۔ اے فیصلہ ہے کرتا رہو۔ اختہ کونجے کروانا۔ ٹھیک ہے، بس ہمشی جنے کو جزو ہے۔ لیکن جنی چلتا نہیں ہوا۔ اے کلیں سنگت شوار گندگاں، ہمایا ڈیڈیکیٹ کنے۔ جی پرویز جان، میں کتاب تیار ہے، ما وتی طرف ضرور چکان بلوچی پڑھائیں انشاءاللہ۔ میں شوا دعا کنے، میں مزائن عزم اللہ پیلو کنت انشاءاللہ۔ شوار سندھ لا بلوچی ظاہر بی کتاب ہے انشاءاللہ۔ خالد خان گندگیں سائیں میں وکیل۔ خالد خان سلام ترا۔ منا بشکا کنے، من شو ریپلائی نہ دات کنگا سنگت۔ نی چکر بلوچ گندگاں سعید جان، بلوچ نی جکرانی آں، کوسگاں کسے، بابا بلوچا دیما لکھیں، ماد مرشد ہمیں گوشگن کہ آہانی مقصد ہمیش ہے کہ ما قبیلانی نیاما بہر بیوں، لیکن آہاں مار ناکام کنگی ہے، ما قبیلہ نیوں، ما یک قوم ہے۔ ما بے شک اکمل خان وتی نام ءَ مہربانی کن، نظر ثانی کن۔ بے شک شو ذات لکھتی ہے بیان، مار اعتراض نہیں مرشد۔ شو وتی قوم ءَ دیما ضرور لکھے۔ اے چکر مخلوق گندگے بلوچ کردے مردماں لکھتا۔ مہربانی کنے ہمشی ءَ ضرور میسا۔ اویس عمرانی ءِ فرمائش ہے۔ اویس عمرانی۔ حاضر ماما ایم ڈی۔ عمرانی۔ ہاں، حاضر ماما ایم ڈی۔ جی استاد۔ عمران جان، کیا حال ہے میری جان؟ اے شاہد خان لہڑی بلوچ ءِ فرمائش ءَ دئی۔ پیپل ایش۔ استاد سائیں، جدے توہاں بھی گھرائیں تو دعوت اینداسے انشاءاللہ۔